ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 23-كۈنى. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىپىگە ئولتۇرغان 10 يىلدىن بېرى شى جىنپىڭ تۇيۇقسىز بۇ يەردە پەيدا بولدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 22-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىبەت ئىچىدىن ئوتتۇرىغا چىققان تور فىلىم ئاشكارىلىدىكى، شى جىنپىڭ 7-ئاينىڭ 22-كۈنى لىخاسادا خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى مۇنداق كۆرسەتتى: بىز شى جىنپىڭنىڭ ئەمەس، تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لامانىڭ تىبەتنى زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. تىبەت سەردار ھۆكۈمىتىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ۋەكىلى ۋە تىبەتلەر مەمۇرىيەت مەركىزىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ۋەكىلى مۇنداق كۆرسەتتى: تىبەت ئىچىدىن چىققان بىر نەچچە پارچە سۈرەت ۋە تور فىلىم ئاشكارىلىدىكى، شى جىنپىڭ لىخاساغا يېتىپ كەلدى، لېكىن بۇ سەپەرنى مەتبۇئات خەۋەر قىلمىدى. فىلىمدە كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭ مۇنداق دېدى: تىبەت خەلقى بەختلىك تۇرمۇشقا قەدەم تاشلايدۇ، ئالا شەھىرىڭنى. بىز ھەممىمىزنىڭ بۇنىڭغا ئىشەنچىمىز تولۇق، ئىشەنچىمىز كامىل، ئالا شەھىرىڭنى. تىبەت مەمۇرىيەت باشلىقى گېساڭ جيەنسەن مۇنداق دېدى: 21-كۈنىدىن 27-كۈنىگىچە ئارىلىقتا لىخاسا ئاسمىنىدا ئۇچۇش چەكلەندى. ھەمدە بۇ دالا سارىيىمۇ تۇيۇقسىز تاقىۋېتىلدى. گېساڭ سەنجەن مۇنداق تىلغا ئالدى: بىر ئايدىن بېرى جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ تىبەتكە ئارقا-ئارقىدىن يېتىپ كېلىشى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تىبەت مەسىلىسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى، ئاز سانلىق مىللەتلەر مەسىلىسىنى ئاللىقاچان، بەلكى ھازىر ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلە دەپ قارىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. تەكرارلىۋېتەي، ۋەتەندىشىم. گېساڭ سەنجەن مۇنداق تىلغا ئالدى: بىر ئايدىن بېرى جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ تىبەتكە ئارقا-ئارقىدىن يېتىپ كېلىشى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تىبەت مەسىلىسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى، ئاز سانلىق مىللەتلەر مەسىلىسىنى ئاللىقاچان، بەلكى ھازىر ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلە دەپ قارىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاتالمىش جۇڭگو تىبەت 17 ماددىلىق كېلىشىمى 1951-يىلى 5-ئاينىڭ 23-كۈنى جۇڭگو مەركىزىي ھۆكۈمىتى تىبەت ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىپ، مەركىزىي خەلق ھۆكۈمىتى بىلەن تىبەت يەرلىك ھۆكۈمىتى تىبەتنى تىنچ يول بىلەن ئازاد قىلىش چارىسى بويىچە تۈزۈلگەن كېلىشىم قىسقارتىلىپ، 17 ماددىلىق كېلىشىم دەپ ئاتىلىدۇ. 8 يىلدىن كېيىن دالاي لاما قېچىپ بېرىپ، ھىندىستانغا ئورۇنلاشتى. كومپارتىيەنىڭ ئالىي ئاپتونومىيە ۋەدىسى قۇرۇق قەغەزگە ئايلاندى. جۇڭگو كومپارتىيەسى تىبەتنى ئازاد قىلدۇق دەيدۇ، لېكىن 1 مىليون 200 مىڭ تىبەتلىك كومپارتىيە ھۆكۈمرانلىقى ئاستىدا ئۆلتۈرۈلدى. 6000دىن ئارتۇق بۇتخانا چېقىۋېتىلدى. يېقىنقى يىللاردا 150 نەپەردىن ئارتۇق تىبەتلىك ياش جۇڭگو كومپارتىيەسىنىڭ زورىۋاللىق ھاكىمىيىتىگە قارشى تۇرۇپ، ئۆزىنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋالدى. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىدىن سوفى رىچاردسون، بىز دالاي لامانىڭ تۇيۇقسىز لىخاسانى زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. شى جىنپىڭنىڭ ئەمەس، دەپ كۆرسەتتى.